جيڪب آباد ۾ ڪوڙي پوليس مقابلي ۾ ماريل نوجوان صدام لاشاري جي نئين آڊيو سامهون اچي وئي آهي. آڊيو ۾ صدام لاشاري کي مريد منگي ۽ نصرت منگي سان ڳالهائيندي ٻڌي سگهجي ٿو. صدام لاشاري مٿان ٺل ٿاڻي تي مسمات نصرت منگي جهيڙي جو ڪيس داخل ڪرايو هو. صدام لاشاري فون ڪري مسمات نصرت منگي جي مڙس محمد مريد منگي کي چوي پيو ته توهان ڪيس ۾ منهنجو نالو ڇو ڏنو آهي؟ سوشل ميڊيا تي وائرل ٿيل آڊيو ۾ ٻڌي سگهجي ٿو ته نوجوان صدام لاشاري فون تي چئي رهيو آهي ته مريد توهان منهنجو ڪهڙي حساب سان ڪيس ۾ نالو ڏنو آهي؟ جنهن جي جواب ۾ مريد ۽ سندس زال نصرت منگي چون پيا ته اسان نالو ڪيس ۾ نه ڏنو آهي، صدام لاشاري چوي ٿو ته ٿاڻي تان فون آئي آهي ۽ ايف I R جي ڪاپي ملي آهي ان جو منهنجو نالو آهي توهان نالو ڇو ڏنو آهي ٻئي طرف پوليس پاران صدام لاشاري مٿان نئين ايف I R داخل ڪئي وئي آهي جنهن ۾ ڄاڻايو ويو آهي ته پنهنجن ساٿين جي گولي لڳڻ سبب صدام لاشاري مارجي ويو آهي آباد ٿاڻي جي ايس ايڇ او جي فرياد تي داخل ڪيل ايف I R ۾ ڄاڻايو ويو آهي ته آباد پوليس جاچوس جي اطلاع تي واقعي واري هنڌ پهتي، جتي ڏوهارين سان فائرنگ جي ڏي وٺ ٿي، مقابلو ڏهه منٽ جاري رهيو، مقابلي دوران جوابدار ڌر جي همراهه جون دانهون ٻڌيون ته توهان جون گوليون لڳيون آهن، مقابلي جي پنج منٽن بعد صدام لاشاري وٽ به پوليس پهتي ته مول هو، جنهن جي سڄي هٿ ۾ پسٽل هو، جڏهن ته سندس ساٿي فرار ٿي چڪا هئا. مريد مانجو ڪهڙي حساب سان تون منهنجو ايف I R ۾ نالو ڏنو آ. تنهنجو آ. منهنجو. تنهنجو. مانجو مانجو صدام ڳالهايان ٿو مان چيو منهنجو ڪهڙي حساب سان نالو ڏنو ٿي ايف I R ۾. تنهنجو نالو ته آهي ئي نه وا. آهي نه ڪيئن ناهي. ناهي تنهنجو نالو ته آهي ئي نه. آهي نه هاڻي مان کي ٿاڻي تون فون آئي آ ايف I R copy وئي آ مانجو تو با مان توسان ڪجهه ڳالهايو آ جا مان ڪجهه توسان ڪيو آ تون منهنجو ايف I R ۾ نالو بي گناهه ڏنو آ ڪهڙي وجه سان. تنهنجو نالو آهي ئي نه با. آهي نه ادا هاڻي ڪيئن ناهي. صدام هاڻي ايف I R copy مان وري به وٺان ٿو پڇان ٿو. مان هاڻي مونکي فون آئي آ مون ڏي ايف I R copy موڪلي اٿئون منهنجو به ان ۾ نالو آ. تنهنجو نه تنهنجو حساب ڪتاب ان بگي وارن سان آهي اهو بگي جي بگي جي ايف I R هوندي تنهنجي مٿان. بگي بگي جي ايف I R ناهي هو تنهنجي ايف I R تنهنجي جيڪا ايف I R تون رات ڪرائي آهي ان ۾ نالو آيو آهي. ڪيئن دا؟ مان چوان ٿي منهنجو نالو ڪهڙي حساب سان ڏنو اٿو منهنجو آهي جيڪو آهي ٿاڻي تان فون آئي آهي چئين تنهنجو تنهنجي ناهي مٿان ادا تنهنجو ناهي هيء تو سان گرنٽي آهي منهنجي. قسم تي بس منهنجو نالو آهي قسم تي. اهو دا مان کي خبر ناهي ڪنهن ٻئي ڏنو آهي ته الائي باقي مان کي ٻچن جو قسم آهي ڀلي تون رڪارڊنگ ڪر مان تنهنجو نالو نه ڏنو آهي. الله جو قسم آ ادي منهنجو نالو آهي بس مان هاڻ توسان ڪوڙ هڻندو هڻان ٿو وڏا. نه مان جاچ ته هاڻي پوء مان لهان صبح ٿي. توسان ڳالهايم ته مان تهڙي ڳالهه نه هئي مان چيو هاڻي مون کي خبر پئي نه مون ڏي ايف I R copy به آئي آ. مان جاچ لهان ٿي جاچ لهان ٿي. مان.